واحد بزاف الناس يتبعونا باسكو بزاف بعثونا لي ميساج قال لك وين راكم رانا هنا ولينا والدواسه راهم واليوم نحكي لكم انا دوسيي اللي فريمون عيب والله غير عيب باسكو اونكور اون فوا زاد سمعنا على فضائح على دي سكوندال بلادنا بصح مين سمعناهم من العداله الاجنبيه. يعني الالجيريان دوك ولا باش يسمع على دي سكوندال في بلادو، باش يسمع على فضائح في بلادو، باش يسمع على واش صار في بلادو، لازم نستنى واش تقول العداله الايطاليه وهذه المره العداله الاسبانيه. مول لي زافير تاع سوناتراك وتاع سايبام اكسيتيرا اللي هضرنا عليهم تكلمنا عليهم دونك بليزيور فوا صار ان انورم سكوندال في اسبانيا. ولهذا الكلام وليزانفورماسيون حنا نعطيو لكم اليوم باش الناس مستيقن يعاودوا يديروا لنا ضغوطات يا جماعه روحوا تحبوا ديروا ضغوطات روحوا ديروا ضغوطات. لو تريبيونال دو مدريد، هذا التريبيونال دو مدريد هو اللي خرج هذه لونكيت. سي با لا تعيطوا لنا حنا واش صار اكزاكتومون. نعاودوا نقولوا 2007 il y a un très bon projet اللي دار في الجزائر. C'est le projet ce qu'on appelle Fertial. Fertial c'est une entreprise les dès l'ammoniac. C'est une usine d'ammoniac fait Arzio. C'est l'une des entreprises les plus rentables en Algérie. علاش يا جماعه؟ parce que l'ammoniac هذا il est très demandé à l'étranger. Ou bien نخدموا par exemple les engrais, les fertilisants, etc. C'est une matière très très demandée. Sonatrach دارتها avec un groupe espagnol اللي اسمه une société espagnole اللي اسمها Fertileria. هذه Fertileria c'est une filiale d'un grand groupe espagnol اللي اسمه Villar-Mir. Villar-Mir, c'est un énorme groupe qui appartient à un nombre d'affaires espagnols parmi les hommes les plus riches d'Espagne, lesquels même vice-ministres, ministres, etc. C'est un groupe puissant. En 2007, ils ont investi en Algérie, ou les Espagnols ont 66% باش داروا هذه l'usine, ils ont bien exporté. Jusqu'à maintenant, l'affaire marche très bien. Le problème n'est pas là. بصح كي العداله الاسبانيه بدات تنكيتي على لي مارشي الاسواق تاع لو جروب اسبانيول هذا اللي جابهم على ليترونجي. ils se sont intéressés. خويا مروان بدا شوف لافير كيفاش بدا. سبحان الله الجيري دائما وين كاين مشاكل تاع الرشوات وين اللوج سيتيرا تخرج بلادنا سكيفي مالوغوس سا في تري مال او كور. كاين واحد دو ديبوتي نخرجوا في كلاسمون خويا رانا كاينين عبد اون اوغي مي نوتر كلاسمون. كاين دو ديبوتي اسبانيول اللي اسمهم غوستافو دي Artigui et Gomez, je me rappelle, c'est deux, voilà, on va les appeler Gomez et Gustavo, هادو. Et ce sont la justice espagnole s'est intéressée à eux. وفاقت باللي هادو les députés كانوا des intermédiaires يخدموا بهم الشركة الإسبانية هادي باش يجيبوا دي مارشي. Et parmi les marchés اللي جابوهم بالرشوات c'était le marché تاع الجيري تاع اليوزين تاع أرزيو. من المشكل سيك المارشي هذا شحال كلاو فيه 12 personnalités 12 شخصية جزائرية. Et c'est pas n'importe qui. 12 personnalités donc نحكوا عليهم on va tout donner. حنا نخدموا بكل شفافية. Nous sommes un espace de liberté. Il est de notre droit حنا كجزائريين نفهموا شو صار في بلادنا. Donc nous allons citer les noms de ces deux personnes ou nous les invitons من avocat est-ce qu'ils nous donnent des explications parce que c'est pas normal يخرج دوسي كيما هذا في العدالة الإسبانية واحد ما يهدر. ذكرنا في محكمة مدريد ماشي راك تخرج فيها من راسك. محكمة مدريد يا جماعة encore une fois تحبوا تعيطوا في التليفون باش تمناسيو ناس appeler la ligne internationale Madrid. أنا خاطيني. Bon encore une fois la première رشوة c'est que عطاو un intermédiaire l'équivalent à 1,8 $. 1,800,000 c'est غير 2 millions $. شكون اللي توشاها un général algérien مع واحد اللي باباه كولونيل. عطاو لهم ليه هذه الرشوة اون ايشونج باش يعاونوهم باش يدخلوا لالجيري. بدات لونكيت. Malheureusement, il se trouve qu'il n'y a pas que ce général, il n'y a pas que le colonel. كاين 12 personnalités. شكون اللي لقاو فيهم؟ نلقاو par exemple un général اللي مات اللي هو جنرال عثمان بهلول. مات في 2013 على كل حال الله يرحمه. Mais حنا نغير مي كيفاش ان جينيرال لو ريسبي دو لارمي الجيريان كاين كومام اون ريبوتاسيون. كاين تانيك لو بير دو كولونيل سليم وضح impliqué cité dans cette affaire et la justice espagnole elle soupçonne ou تقول باللي داو دراهم. زيد parmi les personnalités نلقاو même le fameux عمر عليلات ديبوتي اراندي اللي كان مع لافير تبون لافير تاع تركي. والسي عمر عليلات انا شخصيا عيطت له في لافير تاع تبون. on se souvient rappel brief باللي تبون راح لاسطنبول وراح لتركي وراح معاه بين في الوقت اللي كان تبون وزير اول كان وزير اول وما خرجت من كروس افير باللي طلع وكان عنده علاقات مع دي غرون زوم دافير ترك اكسيتيرا. عمر عليلات هذا ولا الجزائر يقول دابخي المعلومات اللي عندنا il a été entendu par les services de sécurité pour comprendre وشنو هو le but de ce voyage d'affaires et comment un premier ministre aurait pu prendre un avion, un jet privé d'un homme d'affaires riche turc اللي راح به vers un autre pays.
Bousselsel, vraiment, c'est une fiction à laquelle on n'a jamais pu comprendre. Anna Ayetlo, ما حبش répondre لنا. عمر عليلات خرج في الأزمة. كاين أسامي أخرين, par exemple, Madame Mona Bourzeg, qui est une consultante, qui est une conseillère du ministère de la Santé. Qui par exemple, Mohamed Sallam. Et surtout, ça le nom qui fait un peu bizarre, c'est deux noms, c'est le général Hachichi Zine Abidine. Général Hachichi Zine Abidine, qui est l'un des anciens commandants de la gendarmerie nationale. C'est pas n'importe qui, c'est un grand général. Quand même plusieurs membres de sa famille sur la liste هذه. Où je vous rappelle, ce n'est pas la première fois que le général Hachichi Zine Abidine يتكلموا عليه في l'affaire de corruption. Il a même une fois envoyé une mise au point où il nie totalement قال لك انا خاطيني ما عندي حل حتى علاقه. Mais يا حبيبي اسمك عاود خرج. تعبدوا شنو علاقه الامونياك مع الجنرالات؟ دوك نفهمك. دوك البروبليم ندخلوا بروبليم كبير. وعلاش ان انفستيسور ايترونجي لازم يمد تشيبا باش يدي دي مارشي en Algérie. ولي من يمدها ماشي ما يمدها ce qu'on appelle des intermédiaires. C'est ce qui m'a fait son entraque مع فريد بتجاوي. فريد بتجاوي هو اللي دخل سايبام، هو اللي يقدر بعلاقته مع شكيب خليل وعلاقته مع النظام في الجزائر. عمو كان وزير وبا نابور كان مينيس، قدر يجيب دي مارشي وون ايشانج دو سي مارشي كيجيبوا لهم معناتها هو راح ينيغوسي يشوف الوزراء. سو ني با ان سو تريتون، سا نا با، هي اوفيسيالمون تي كونسلتون. معناتها تعاون شركه اجنبيه باش تدخل السوق، بصح تعاونها بلي زيتود، تعاونها افيك دي بابيي، تعاونها اون لاكومبانيون. هذو الناس ما يعاونوش، هذوك كيفاش يعاونوا خويا مروان؟ هذو يروحوا يشوفوا اللي يحكموا السلطه يتريتيو معاهم، قال هاك تشيبا في الاخر تحت الطابله واعطي المارشي للشركه هذه. هذو لي اسبانيول باغ اكزومبل سي با لا بروميير افير. كاين دو سوسيتي اسبانيول راح نتكلموا لكم عليهم اللي داو ان مارشي دو ترامواي تاع ورقله pour pratiquement 280 millions d'euros. Il y a un autre marché, toujours dans le secteur pétrolier, et c'est les mêmes procédures. On va essayer de, voilà, une usine de dessalement sur l'État. Les sociétés s'appellent Elecnor et Asiguia. كيف شركة هادو العدالة الإسبانية فاقت باللي مدوا تشيبا اديس انترميديير، ونعرفوا حتى اسم الانترميديير الاسبانيول هذا اللي هو اسمه تومي بيسيرو. لي نون سون لا، لا جوستيس اسبانيول a fait son travail. Malgré toutes les informations اللي خرجناهم حنا comme d'habitude sur Algérie Part, malgré tous les noms que nous avons donnés